ھۆرمەتلىك ۋەتەندىشىم، لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز. شياڭگاڭ ئالىي مەكتەپ ئوقۇغۇچىلىرى ئىدىيىسىدە خوڭكوڭ ياكى شياڭگاڭ مۇستەقىللىقى پىكرى ئېقىمى كۆتۈرۈلدى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 22-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. ۋەزىيەت تەقەززالىقى تۈپەيلى سەل كېچىكىپ قالدۇق، كەچۈرۈڭ ۋەتەندىشىم. خەۋەر مۇنداق باشلاندى. شياڭگاڭ خوڭكوڭ مەمۇرىيەت باشلىقى لياڭ جىنيىڭ ئۆتكەن يىلى دوكلات ئېلان قىلىپ، شياڭگاڭدا ئالىي مەكتەپلەر ئارا باغۋەن ژۇرنىلىدا مىللەتنىڭ تەقدىرى ۋە ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ماۋزۇلىرىدا شياڭگاڭ مۇستەقىللىقى تەرغىب قىلىنىپ، شياڭگاڭ ۋەتەنپەرۋەرلىرى ۋە شياڭگاڭ مۇستەقىللىقى پىكرى ئېقىمى مۇنازىرە قىلىنىپ، بىر يىل ئۆتكەندىن كېيىن شياڭگاڭ ۋەتەنپەرۋەرلىرى پىكرى ئېقىمى ۋە شياڭگاڭ مۇستەقىللىقىنى تەن ئالىدىغان ئىشلار كۆپەيدى. ئازايماستىن، ئەكسىچە كۆپەيدى. ئەكسىچە تېخىمۇ كۈچىيىشكە باشلىدى. يېقىندىن بېرى بىر نەچچە ئالىي مەكتەپنىڭ يېڭى سايلانغان ئوقۇغۇچىلار ئۇيۇشمىسىنىڭ باشلىقلىرى ئېنىق ئىپادە بىلدۈرۈپ، قارشى تۇرۇش بۇياقتا تۇرسۇن، ھەتتا شياڭگاڭ مۇستەقىللىقىنى تەن ئالدى، قوللىدى. بۇ ئىش كىشىلەرنىڭ دىققىتىنى قوزغىدى. تەھلىلچىلەر مۇنداق كۆرسەتتى. بېيجىڭ ۋە شياڭگاڭ مەمۇرىيەت ھۆكۈمىتى شياڭگاڭ خەلقىنىڭ ئومۇمىي سايلام ھوقۇقىنى تارتىپ ئېلىپ، يۇقىرى بېسىم بىلەن باستۇرۇشنى يولغا قويۇپ، نۇرغۇن كىشىلەر شياڭگاڭ مۇستەقىللىقىنى قوللايدىغان، شياڭگاڭ يەرلىك ۋەتەنپەرۋەرلىرىنى قوللايدىغان يولغا ماڭدى. تېخىمۇ رادىكال ئۇسۇل بىلەن قارشىلىق كۆرسىتىش يولىنى تەپەككۇر قىلىشقا باشلىدى. 2-ئاينىڭ 15-كۈنى شياڭگاڭ ئۇنىۋېرسىتېتى ئوقۇغۇچىلار ئۇيۇشمىسىغا يېڭى باشلىق بولۇپ سايلانغان يىڭ شياۋپىڭ، سۈن شياۋپىڭ يېقىندا شاڭتەي پروگراممىسىدا، تېلېۋىزىيە پروگراممىسىدا ئىپادە بىلدۈرۈپ، مۇنداق كۆرسەتتى: شياڭگاڭلىقلار يېڭى شياڭگاڭنىڭ نېگىزلىك قىممەت قارىشىنى قوغدايدۇ. بۇ نورمال ھادىسىدۇر. ھەرگىز سەل قاراشقا بولمايدۇ. لېكىن قارشىلىق كۆرسىتىشنىڭ ئەقەللىي ساۋادى باشقىلارغا زىيان سالماسلىق. باشقىلارغا زىيان سالماسلىق. سۈن شياۋپىڭ يەنە مۇنداق كۆرسەتتى: شياڭگاڭنىڭ جۇڭگودىن ئايرىلىپ مۇستەقىل بولۇشىنى ھازىرچە ئىشقا ئاشۇرالمايمىز. لېكىن شياڭگاڭنىڭ كەلگۈسى مۇستەقىل بولىدىغانلىقىنى ھەرگىز چەتكە قاقمايمىز. لېكىن شياڭگاڭنىڭ كەلگۈسى مۇستەقىل بولىدىغانلىقىنى ھەرگىز چەتكە قاقمايمىز. شياڭگاڭ مۇستەقىللىقىنى مۇھاكىمە قىلىش ئېچىۋېتىلگەن ھالدا ئېلىپ بېرىلىشى لازىم. داۋاملىق تەپەككۇر قىلىنىشى، داۋاملىق مۇھاكىمە قىلىنىشى لازىم. ئۆزىمىزنى چەكلەپ قويماسلىقىمىز لازىم. ئۇ يەنە بۇنىڭ ئۈچۈن بېسىمغا ئۇچراشتىن ئەنسىرىمەسلىكىمىز لازىم، دەپ كۆرسەتتى. شياڭگاڭ مۇستەقىللىقى توغرىسىدا سۆزلىگەن ئوقۇغۇچىلار ئۇيۇشمىسىنىڭ باشلىقى سۈن شياۋپىڭ. باغۋەن ژۇرنىلىغا يېڭىدىن تەھرىر بولۇپ تەيىنلەنگەن گو بوچيەن مۇنداق كۆرسەتتى: مەن شياڭگاڭنىڭ مۇستەقىل بولۇشىنى قوللايمەن. خوڭكوڭنىڭ مۇستەقىل بولۇشىنى قوللايمەن. شياڭگاڭلىق ئۆزىنىڭ ئىستىقبالىنى تاللىۋېلىش ھوقۇقىنى قوغدىۋېلىشى كېرەك، تونۇۋېلىشى كېرەك. مەسىلەن، شياڭگاڭ مۇستەقىللىقىنى تاللايدىغان ئەركىنلىك بولۇشى كېرەك. مۇستەقىللىق چەكلەنگەن ھالەتنى بۇزۇپ تاشلىشىمىز كېرەك. كۆپلىگەن ماقالىلارنى ئېلان قىلىپ، مۇھاكىمە قىلىشىمىز لازىم. تەنقىدتىن قورقماسلىقىمىز لازىم، دەپ كۆرسەتتى. شياڭگاڭ ئەدەبىيات ئۇنىۋېرسىتېتى ئوقۇغۇچىلار ئۇيۇشمىسىنىڭ باشلىقى جوجيەن، جيەنفېڭ مۇنداق كۆرسەتتى: ۋەكىل بولۇپ سايلانغانلارنىڭ شياڭگاڭ يەرلىك پىكىر ئېقىمى غەلىبە قىلدى. ئەگەر شياڭگاڭلىقنىڭ ئورتاق ئارزۇسى مۇستەقىللىق بولىدىغانلا بولسا، ئوقۇغۇچىلار ئۇيۇشمىسى بۇنداق ئارزۇنى قوللايدۇ. شياڭگاڭ چىنخۇي ئۇنىۋېرسىتېتى ئاخبارات فاكۇلتېتىنىڭ لېكتورى، مۇستەقىل ئوبزورچىلار جەمئىيىتىنىڭ تەشكىللىگۈچىسى، مۇستەقىل ئوبزورچىلار جەمئىيىتىنى تەشكىللىگۈچى لو گوڭچۈەن ھەپتىنىڭ بىرىنچى كۈنى ئامېرىكا ئاۋازىغا مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ئاۋازىغا مۇنداق كۆرسەتتى: يامغۇرلۇق ئىنقىلابىدىن كېيىن شياڭگاڭ ياشلىرى شۇنى كۆرۈپ يەتتىكى، ئەنئەنىۋى تىنچ يول بىلەن دېموكراتىيەنى قولغا كەلتۈرۈش ئۇسۇلى يادرولۇق قىممەت قاراشلىرىغا ماكان بېسىمغا ئۇچرىغاندا تاقابىل تۇرالمايدىكەن. ئەنئەنىۋى تىنچ يول بىلەن دېموكراتىيەنى قولغا كەلتۈرۈش ئۇسۇلى يادرولۇق قىممەت قاراشلىرىنى ماكانىنىڭ بېسىمىغا ئۇچرىغاندا تاقابىل تۇرالمايدىكەن. بىر دۆلەت، ئىككى خىل تۈزۈم تاجاۋۇزغا ئۇچراش ۋەزىيىتىگە تاقابىل تۇرالمايدىكەن. بىر دۆلەت، ئىككى خىل تۈزۈم تاجاۋۇزغا ئۇچراش ۋەزىيىتىگە تاقابىل تۇرالمايدىكەن. شۇنىڭدىن كېيىن ياشلار تېخىمۇ رادىكاللىشىپ، شياڭگاڭلاشتۇرۇش، ھەتتا شياڭگاڭ مۇستەقىللىقى پىكرى ئېقىمى بىلەن ياكى مۇستەقىللىققا قارشى پىكرى ئېقىمىغا قارشى تۇرۇش ئۇسۇلى بويىچە تېخىمۇ كەسكىن، تېخىمۇ باتۇرلۇق كۆرسىتىشكە باشلىدى. مەسىلەن، كىمدىكىم شياڭگاڭ مۇستەقىللىقى تەرغىباتىغا قارشى تۇرىدىكەن، بۇ ياشلار ئۇنىڭغا قارشى تۇردى. ئۇ مۇنداق كۆرسەتتى: قېرىلارنىڭ، ئوتتۇرا ياشلىقلارنىڭ باتۇرلۇقىنى، رادىكاللىقىنى قوللىشى قىيىن. مەسىلەن، قېرىلارنىڭ، ياشلارنىڭ باتۇرلۇقنى، مۇھىمى رادىكاللىقنى قوللىشى قىيىن بىر ئىش. لېكىن ئۇلارنىڭمۇ ئوتتۇرىغا چىققانلىقى چوقۇم بىر ئىنكاس قايتۇرغانلىق بولۇپ، بىز رادىكال يولدا مېڭىشنى ئويلىغانلىقتۇر. قېرىلار، ياشلار رادىكاللىق قوللىمايدۇ دەيدۇ. لېكىن ئۇلارنىڭ ئوتتۇرىغا چىققانلىقى بۇ بىر ئىنكاس قايتۇرۇش بولۇپ، بىر رادىكال يولدا مېڭىشنى قوللىغانلىقتۇر دەيدۇ. مېنىڭ ھېس قىلىشىمچە، بۇ ئىش مەمۇرىي رايون ھۆكۈمىتى ۋە بېيجىڭ ھۆكۈمىتىگە بېرىلگەن بىر سىگنالدۇر. سەن شياڭگاڭنىڭ دېموكراتىيە، ئەركىنلىك يولىنى توسۇۋالدىڭ. ساڭا، شياڭگاڭغا قىلچىمۇ ئومۇمىي سايلام مۇمكىنلىكى بەرمىدىڭ. شۇڭا شياڭگاڭ خەلقى ئەمدى بارغانسېرى باشقا بىر يول بىلەن قارشىلىق كۆرسىتىشكە ئىزدەنمەكتە. شۇڭا خوڭكوڭ خەلقى، يەنى شياڭگاڭ خەلقى ئەمدى بارغانسېرى باشقا بىر يول بىلەن قارشىلىق كۆرسىتىشكە ئىزدەنمەكتە. بىز بۇ ماقالىمىزنى بۈگۈن ۋەتەنداشلارغا يەتكۈزدۇق، خەۋەر قىلىپ يەتكۈزدۇق. ئەتە يەنە جىددىي بىر خەۋەر ۋە بۇ ئامېرىكا ئاۋازى رادىيوسىدا بېرىلگەن، مەسىلەن، ئامېرىكىدىكى ئەڭ زور، ئەڭ بۈيۈك تەشكىلات فرىدوم خاۋۇس، ئەركىنلىك ئۆيى ئۇيۇشتۇرغان مۇنازىرە. بۇنىڭدا شياڭگاڭلىق ۋە شياڭگاڭدا نامايىش تەشكىللىگەن رەھبەرلەرنىڭ نېمە دېگەنلىكىگە دىققەت قىلىسىلەر، ئىنتايىن جىددىي ئاڭلىتىمىز. ئەتىگەنلىككە خۇدا بۇيرۇسا ۋاقىتقا قارىمايمىز. شۇنىڭ بىلەن بۈگۈنكى سۆزلەيدىغان لېكسىيىمىز ئاياغلاشتى، ۋەتەندىشىم.